پخار کی توی شوا تستاوینا رخساری جانان مدانی و جانان مدانی جانان مدانی و جانان مدانی طائف پخار کی توی شوا تستاوینا رخساری جانان مدانی و جانان مدانی جانان مدانی و جانان مدانی را ټول شول ماشومان پتای کاڼ کړل ګوسارا را ټول شول ماشومان پتای کاڼ کړل ګوسارا را ټول شول ماشومان پتای کاڼ کړل ګوسارا پتا پنتی ونکړه تاسړو سلا رحمی جانان مدانی و جانان مدانی جانان مدانی و جانان مدانی طائف پخار کی توی شوا تستاوینا رخساری جانان مدانی و جانان مدانی جانان مدانی و جانان مدانی بله سکونات نو د خدای دین دې را سوالو بل هیڅ ګناه دې نه وو د خدای دین دې را سوالو بل هیڅ ګناه نه وو د خدای دین دې را سوالو دا کانو لایق نواستا د ګل پشان ځواني جانان مدانی و جانان مدانی جانان مدانی و جانان مدانی طائف پخار کی توی شوا تستاوینا رخساری جانان مدانی و جانان مدانی جانان مدانی و جانان مدانی داتے غریب امت پا غم کی ډیر وشړی تلے داتے غریب امت پا غم کی ډیر وشړی تلے داتے غریب امت پا غم کی ډیر وشړی تلے یا پخوارو غریبانو تکړه تل مهرباني جانان مدانی و جانان مدانی جانان مدانی و جانان مدانی طائف پخار کی توی شوا تستاوینا رخساری جانان مدانی و جانان مدانی جانان مدانی و جانان مدانی سنگین سالار دی زکا پا اشعار بندستایا سنگین سالار دی زکا پا اشعار بندستایا سنگین سالار دی زکا پا اشعار بندستایا پا کل
قربانی جانان مدنی و جانان مدنی جانان مدنی و جانان مدنی طائف پخار کے توی شوا دستا وینا رخساری جانان مدنی و جانان مدنی جانان مدنی و جانان مدنی دا ښکلی نعت شریف په اوازونو د جناب عصمت الله جرار او ارشاد احمد شاکر، کلام د ډیر ګران او محترم جناب سنگین سالار، ریکارډینګ شاهین اسلامي سټوډیو پېښور. والسلام.